آ وے گندا پنج آلا گولا، اُرے آ، کم ہے تیݙے نال۔ نڑیل تھیا پئیں، اُرے ڳل۔ ابا، وت کیا موت ہے تیکوں؟ وے گندی بغیر شورواں والی بھاڄی، اے کوئی تمیز ہے تیکوں الاوݨ دی؟ ونڄ میݙی بندوق چا آ، شکار تے وینداں میں۔ ایں شکار کنے پھاسی کھا مر ابا۔ اچھا ڳالھ سݨ، میݙی بندوق ہی چائی آ، او اپݨے لمچھڑ بھرا کوں سݙی آ، ڄلوں شکار تے۔ رتوکی بھاڄی کینی اتھاں، متاں شکار لڳ پووے۔ ابا، میں ایویں ویندا پیاں، سݙی آندا اونکوں۔ کیا ہیوی وے نامرادا، گھٹ جلدی۔ ہل، تیکوں کئیں کھرکھرا مارے؟ ابا، میں کوئی کھرکھرا کہیں کینی ماریا۔ میں بمبینو دا ڈبہ ولوڑی وداں۔ اچھا، میݙی عادل خزانے کوں پچھے تساں سانگ ماری ودو۔ خیر ہووے تہاݙی۔ اللہ برباد کرے ایکوں، اے تاں ہاں کڈھدی اے۔ دعا کر ایہا جہنم وچ نہ ہووے۔ اساں تاں اپݨی واری ایں دنیا تے بھڳتے ہی ویندوں۔ تے دوزخ اچ ہوسی تاں ابا آپے بھڳتیسی۔ ہاں یارا، پچھے ابے تے وس ڳئی اے۔ کھڑ وے نامرادا، تیکوں ابا سݙیندا پئے۔ او آہدے شکار تے ڄلوں۔ اللہ سئیاں، ابا ساری زندگی دال کوں الاڑ کیتی رہے۔ میݙا تاں ٻڈھا لاتھا، پہلی دفعہ ٹائم تے سݙیسی۔ وے آ وے نامراد لمچھڑا، تیݙے ڳٹے مکے پئن کیا؟ وے گندا گوڑی ککڑ، ڳٹے میݙے پاتے کݙݨ ہاوے۔ اللہ برباد کرے ابے کوں، جݙݨ دا ڄݨیے سی عذاب تلے ودوں۔ وے ابا، اللہ دا ساݙا وی، کیا ساݙا کوپر پیتی پئیں؟ چنڳا بھلا گھاہ ٹکیندے پئے سے۔ وے گندی گری ڳئوں، ونڄ میݙی بندوق چا آ۔ نکل وے ونڄ لمچھڑا، ونڄ میݙی شاہی سواری چھک آ، شکار تے ڄلوں۔ کدوں پئے ہن تھئے رتوکے 2 کلو، اوہی کھا ڳیو تساں سارے۔ ابے دے ڄنگھاں صلاح تے کینی، شکار کھیݙدی گودا، ایویں دب جو ݙیویجے نا، کݨک اچ ہنگی پیا ہوویں۔ ابے دا منہ ݙٹھی، جیویں کاں ٹکر چئی ویندی ہووے۔ توں بندوق چئی آ، میں سواری چھکی آواں۔ لعنت انہیں ݙوہیں دی زندگی تے۔ جݙاں دا ساڳ مکے، انہیں دا بھیڄا وی مک ڳئے۔ کھڑ وے نامرادا اتھائیں، لالیاں دی چھت ٻیٹھی ہے، کھڑ ذرا اتھائیں۔ ونڄ وے نامرادا، ݙو ترے ڈھٹیاں پیا ہوسن، ڳل ونڄ چا آ، جلدی ونڄ۔ ہل، ابا اتھاں تے کم والا تھا۔ چاتی آویں ہا نامرادا، رات کوں تیݙی ماء کوں کھواواں ہا۔ اے نامراد لمچھڑا، تیکوں عقل کینی؟ ابے کوں دٻے چا سٹیں ہا۔ اے چٻالا، توں اندھا ہیں، ݙیہدا نیویں پیا ابے دے ہتھ اچ بندوق ہے۔ ونڄو وے نامرادو، کم دا شکار ہتھیں آ پئے۔ بھڄو درکو ونڄ چا آؤ، جلدی ونڄو۔ ابا، شکار تاں وݙا ہا، لیکن موئی گݙاہ پئی ہئی۔ ݙٹھا تاں کہیں کینی، گݙی ہی وے۔ مرو جلدی ونڄو چا آؤ، شام کوں سجی بݨا تے کھوسوں۔ اے ابا، توں تاں مدامے دا حرام کھا ݙلی، ساکوں کیوں کھویندیں؟